أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومنه مراعاة النظير، ويسمى التناسب والتوفيق أيضا، وهي جمع أمر وما يناسبه لا بالتضاد. ۋىنا ئۇل مەنەۋىينىڭكى قاتارىدىندۇر. نەزىرگە رىئايە قىلىش، يەنى ئوخشاشقا نېمە قىلىش، ئۇنى رىئايە قىلىش دەيدۇ. ۋە ئاتىلىدۇ، بۇ نەزىرنى تاناسۇب دەپ ئاتىلىدۇ ۋە يەنە تەۋفىق دەپمۇ ئاتىلىدۇ ھەم دەيدۇ ئەمدى. ئۇ رىئايە قىلىش، يەنى نەزىرگە رىئايە قىلىش بىر ئەمرنى جۇغلاشتۇر ۋە ئانداق بىر نېمەسىكى، بىر نېمەسى جۇغلاشتۇركى، مۇناسىپ كېلىدۇ ئۇ يەنە بىر نەرسىگە. ئەمەس، زىتلىق بىلەنچۇ ئەمەس. بىز مۇشۇنى دەيمىز، ئۇنى مۇرائاتۇن نەزىر دەيمىز. بۇ ئىلىم بەدىئىنىڭكى مەنىۋى تەرەپتىن بولغان قىسمىنىڭكى قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بىز ئەمدى ئىلمۇل بەدىئ دېگەن مانا ئۈچىنچى پەنگە كەلگەنتۇق. مانا ئۈچىنچى پەنگە كېلىپ، ئىلىم بەدىئ دېگەن نېمە دېگەنلىكنىڭكى ئۈستىدە توختىلىپ، ئۇنىڭدىكى ئىلىم بەدىئ ئىككى قىسىم بولىدۇ. بىرسى مەنەۋى، يەنە بىرسى لەپزىي بولىدۇ دەپ، مانا ئالدىنقى دەرسىمىزدە مانا مەنەۋى بولىدىغان، يەنى ئىلىم بەدىئىنىڭكى مەنەۋى، يەنى مەنىۋى تەرەپتە قانداق بىر گۈزەللىك، يەنى بەدىئىي بىر تەرەپنى كۆرسىتىدىغانلىقىنىڭ ئۈستىدە يۇقىرىقى مانا دەرسىمىزدە بىر قانچە قىسىم بولىدۇ دەپ ئۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. ھازىر ئەمدى يەنە شۇ ئىلىم بەدىئىنىڭكى مەنىۋى، يەنى كالامنىڭكى مەنىۋى تەرەپتىن بولغان گۈزەللىك يەنە قانداق بولىدۇ؟ يەنە شۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىزكى، ئۇنىڭكى قاتارىدىندۇر يەنە نەزىرگە نېمە قىلىش؟ رىئايە قىلىش. نەزىر دېگەن، يەنى ئوخشاش دېگەن گەپ، يەنى مىسىل دېگەن مەنىدە بولىدۇ. يەنى ئوخشاش دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ئىلىم بەدىئىنىڭكى مەنىۋى قاتارىدىن بولغان نەرسە قاتار. بۇ يەردە لەپزىگە قارىمايمىز. بۇ يەردە مەنىسىگە قارايمىز. مەنىسىگە قارىغاندىن كېيىن مەنىسىنىڭ ئۆزى ئاجايىپ بىر گۈزەللىك چىقىدۇ. بۇنى نېمە دەپ ئاتىلىدىكەن ئۇنى؟ يەنى ئۇنىڭ ئىچىدە يەنە نەزىرگە، يەنى ئوخشىشىغا رىئايە قىلىش. يەنى بىر كالامنىڭ ئىچىدە بىر مەنە بولغان بولسا، ئۇنىڭكى ئىچىدىن يەنە شۇنىڭغا ئوخشايدىغان يەنە بىر مەنانىڭكى ئۆزىنى ئاشۇنداق نېمە قىلىش، كەلتۈرۈش. يەنى ئاجايىپ بىر شەكىلدە. بۇ ئاتىلىدۇ، ئۇنى تاناسۇپ دەپ ئاتىلىدۇ. بەدىئىي ئۆلىمالىرىمىزنىڭكى نېمىسىدە، نەزىرىدە. ئۇنى تەۋفىق دەپمۇ ئاتىلىدۇ. ھە. قانداقكى، مۇرائاتۇن نەزىر دەپ ئاتالغاندەك، تاناسۇپ ۋە تەۋفىق دەپ نېمە قىلىدىكەن؟ ئاتىلىدىكەن. تاناسۇپ دېگەن نېمە دېگەن گەپ؟ تاناسۇپ يەنى بىر-بىرسىگە مۇناسىپ كېلىش. يەنى ئىككى نەرسىنىڭكى ئۆزى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ئورتاق بولغان بولسا، بۇ نېمە ئۇ؟ تاناسۇپ. ھەم شۇنىڭدەك تەۋفىق دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ۋەپپەقە يۇۋەپپىقۇ، تەۋفىق دەيدۇ. يەنى بىر ئىش يەنە بىر ئىشقا مانا ۋۇجۇدقا چىقىش ئۈچۈن ئۇنىڭغا مانا تېگىشلىك بولغان ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزى مۇۋاپىق بىر شەكىلدە مانا ھازىرلانغان بولسا، ئۇ چاغدا نېمە ئۇ؟ تەۋفىق. يەنى ۋەپپەقە، يەنى مۇۋاپىقلاشتۇرۇش. يەنى بىر كالامنىڭ ئىچىدە بىر قانچە مەنى بولغان بولسا، يەنى بىر ئىككى، شۇ مەنىنىڭ ئۆزىنى ئىككىسىنىڭ ئوتتۇرىغا مۇۋاپىقلاشتۇرۇش. يەنى ئوخشاش دېگەن مەنى نېمە؟ ئوخشاش يەنى. بۇ مۇرائاتۇن نەزىر دېگەن، ئەمدى ئىستىلاھتا، بۇنىڭ لۇغەت مەنىسىنى بىلدۇق ھازىر. ئىستىلاھتا مۇرائاتۇن نەزىر دېگەن ئىلىم بەدىئىنىڭكى ئۆلىمالىرىمىزنىڭكى قائىدىسىدە بىر ئەمرنى، يەنى بىر ئىشنى بىر كالامدىچۇ جۇغلاش ۋە شۇنىڭدەك شۇ ئىشقا مۇناسىپ كەلگەن يەنە بىر نەرسىنى بىر كالامدا نېمە قىلىش؟ جۇغلاش. يەنى بىر كالامنىڭ ئىچىدە بىر قانچە ئىش باركەن، ئۇنى جۇغلايدىكەنمىز. شۇنىڭغا مۇناسىپ كەلگەن يەنە بىر گەپنى نېمە قىلىدىكەنمىز؟ ئۇنى جۇغلاپ بىر كالامنىڭ ئىچىگە ئەكېلىدىكەنمىز. ئەكىرىشتە بۇ يەردە نېمە ئەمەس ئۇ؟ تازات ئەمەس. ھەر بىرسىگە نېمە؟ مۇناسىپ ۋە مۇۋاپىق بىر شەكىلدىكى مەنىنى، بىر قانچە مەنىنىڭكى ئۆزىنى، مەسىلەن، خىيالىمىز بولسۇن، مەيلى تەسەۋۋۇرىمىز بولسۇن ياكى ئەمەلىيەت بولسۇن، مۇشۇنداق جۇغلاپ ئەكەلگەنلىكنىڭكى ئۆزى، بىر يەرگە ئەكەلگەن ئۆزىنى، بۇنى نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى بەدىئىي ئۆلىمالىرىمىزنىڭ نەزىرىدە مۇرائاتۇن نەزىر دەيدىكەنمىز. ئەمما ئۇ بىر قانچە نەرسە كېرەكنىڭ ئۆزىدە بىر يەرگە ئەكېلىشنىڭ ئۆزىدە تەزاد بولماسلىقى كېرەك. يەنى يۇقىرىدا ھېلىقى ئىلىم بەدىئىينىڭكى بېشىدا تەزاد بولىدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇنى دېدۇق، يەنى مۇتابىقەت. بىرىنچى قىسىم مۇتابىقەتتى. مۇتابىقەت، تىپاق دېگەن ئىككى نەرسە بىر يەرگە مۇۋاپىق شەكىلدە ئەكىرىش، شۇنىڭدەك ۋە تەزاد دەپمۇ ئاتىلىدۇ، تىپاق دەپمۇ ئاتىلىدۇ دېگەنتى. ما نېمە ئەمەسكەن؟ زىتلىقچۇ ئەمەسكەن. ئەگەر زىتلىق بولۇپ قالسا، ئۇ چاغ تىپاق، مۇتابىقەت قاتارىدا بولۇپ قالىدىكەن. مانا ئاللا تائالانىڭكى «الشمس والقمر بحسبان» دېگەن ئاللانىڭ سۆزىگە ئوخشىغان. قۇياش ۋە ئاي مانا ھۇسبان بىلەن ماڭىدۇ. يەنى ئىنچىكە ھېساب بىلەن مۇشۇنداق ھېسابلىنىپ نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. يەنى قۇياش بىلەن ئاينىڭكى ھەرىكىتىنىڭكى ئۆزى ناھايىتى ئىنچىكىلىك بىلەن ھېسابلىنىپ، مانا، شۇ ھېلىقى مىللىمېتىر ياكى مۇشۇ سائەت ھېسابىدا بولغان مىنۇت، سېكۇنت مۇشۇ تەرىقىدە نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ دېگەن نېمە؟ ئايەت ئەمدى. ھۇسبان دېگەن، يەنى ھۇسبان دېگەن ھېساب، ھېسابلاش، يەنى ھېسابلاپ تەقدىر، ئۇنى ئۆلچەپ بەكىتىش. قۇياشنىڭكى مېڭىشنىڭ ئۆزى بۇ ئۆزلۈكىدىن بۇنداق نېمە قىلمايدۇ، ماڭمايدۇ. قۇياشمۇ ئۆز ئوقىنىڭ ئەتراپىدا ھەم شۇنىڭدەك ئۆزىنىڭكى مۇشۇ بالىلىرىنى بىللە قوشۇپ، مۇشۇ ساما يولى ئەتراپىدا نېمە قىلىدۇ؟ ئايلىنىدۇ. ئايلانغان ۋاقتىمىزدا مۇئەييەن بۇنىڭكى بىر رېلىسى بار، يەنى بىر ماڭىدىغان يولى بار. شۇ يولدىن ئاللا تائالا بەكىتىپ قويغان بىر ئۆلچەم بار. شۇنىڭدەك مانا ئاي، ئاينىڭكى ئۆزىمۇ زېمىننىڭ ئەتراپىدا نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ. ماڭغان ۋاقتى ئۆزىدە، بۇ ھەرىكەت ماڭغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ماڭىدىغان جاينىڭكى مۇئەييەن بىر جايى بار. شۇنىڭدەك، مانا بۇ قۇياش، بۇ ئاينىڭمۇ يەنە ماڭىدىغان بىر نېمىسى بار، مانا شۇ ۋاقىتچۇ بار. مانا شۇ قۇياشنىڭكى ئەتراپىدا ھەم ئۇ ماڭىدۇ، ماڭىدىغان بىر ئورنى بار، ھەم ئۇ ۋاقتى بار. ۋاقىت قاۋۇ ئورنى دېگەن، يەنى ھەر بىر نېمىدە مانازىل دەيدۇ، شۇ ھەر بىر كۈندە يەنە، مانا بىرىنچى كۈن، ئىككىنچى كۈن، ئۈچىنچى كۈن، تۆتىنچى كۈن، ئاينىڭ چىققان ھەر كۈنى بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. ھەر بىر كۈندە مۇئەييەن بىر جايى بار. شۇنىڭدەك شۇ ئاينىڭمۇ يەنە ماڭىدىغان ۋاقىت ئېتىبارى بىلەنمۇ يەنە نېمىسى بار، ئۇنىڭ مۇئەييەن ئۆلچەپ بەكىتىلگەن بىر ۋاقتىچۇ بار. شۇ 30 كۈن ياكى 29 كۈن، مانچە سائەت، مانچە مىنۇت، سېكۇنت دەپ بەكىتكىلىك، مانا شۇ بويىچە نېمە قىلىدۇ؟ ماڭىدۇ دېگەن گەپ بۇ ئايەت. دەۋر قىلىپ يەر، نېمىنى، يەر شارىنىڭ ئەتراپىنى مۇشۇنداق شۇ ماڭىدۇ ئاي دېگەن شۇ گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ما يەردە «الشمس والقمر بحسبان» دېگەن مۇشۇ كالامدا «الشمس» بىلەن «والقمر» نىڭكى ئىككىسىنى بىر يەرگە نېمە قىلدى؟ ئەكەلدى. بۇ نېمە دېدۇق ئۇنى؟ مۇرائاتۇ نەزىر. يەنى ئوخشاش. يەنى قۇياش بىلەن ئاي ھەر ئىككىلىسى نېمە؟ نېمە ئوخشاش بىزنىڭكى نېمىمىزدە، خىيالىمىزدا. يەنى قۇياش دېگەندىن كېيىن ئاي دېسەك، ئۇ چاغدا ئاي كېلىدۇ. بۇ ئىككىسى دەۋر قىلىش ئېتىبارى بىلەن نېمە قىلىدۇ؟ بىر-بىرسىگە چۇ ئوخشايدۇ. مانا مۇشۇ ئوخشىغانلىق جەھەتتىن ھەم خىيالىمىزدا بىر-بىرسىگە يېقىن كېلىدۇ. ھە، قۇياش دېگەن ئاسماندا ماڭىدۇ. ھە، ئاي دېگەن ئاسماندا ماڭىدۇ دەپ، مانا مۇشۇ ئېتىباردا ئوخشاش بىر يەرگە رايى قىلىپ بىر يەرگە ئەكەلدۇق. مانا بۇ زىتچۇ ئەمەس، بۇنى مۇرائاتۇ نەزىر دەيدىكەنمىز. ۋىنا ئۇ شائىرنىڭكى سۆزىگە ئوخشاش. كالقصي المؤتفات بل الأسهم مبرية بل الأوتار دەپتۇ. بل الأوتار ياكى. كالقصي. بۇ مەن مىنىپ ماڭغان بۇ تۆگە نېمە ئوخشاشتۇر؟ قىسىيغا ئوخشاشتۇر. كامالەككە ئوخشاشتۇر. ئوقيا. ئوقيانىڭكى كامالەك، يەنى ئوقيانىڭ دومبىلاق نېمە بارغۇ؟ قەۋس. قىسى دەيدۇ. يەنى بۇ ئات مەن مىنىپ شۇنداق ئۇزۇن سەپەر قىلدىمكى، ئۆزىنىڭ ماڭغان ئېتىنى، ئۆزىنىڭ ناھايىتى جىق سەپەر قىلغانلىقىنىڭكى ئۆزىنى داڭلاپ تۇرۇۋاتقان گەپ. مەن مىنگەن ئاتنىڭكى ئۆزى ئاشۇ ئىنچىكە مانا كامالەكلەرگە ئوخشاشتۇركى، ئۇ مۇئەتتەفات ئىدى. ئېگىلىپ تۇرىدىغان. كامالەك تۈپتۈز ئەمەس، مۇنداق ئېگىلىپ تۇرىدىغان، ئەتىپ دەيدۇ، مايىل قىلىش دېگەن گەپ. يەنى ئېگىلىپ تۇرغان بىر كامالەككە ئوخشاشتۇر. بەلكى دەيدۇ ئەمدى. بەلكى. بەلىل ئەسھۇم، بەلكى نېمىدۇر ئۇ؟ بەلكى مانا ئوقلاردۇر. ئەسھۇم دېگەن سەھمۇننىڭكى جەمئىسى ئوق. ئوقلاردۇركى، ئۇ نېمە قىلغان ھالەتتە؟ مانا رەندىلىگەن ھالەتتە. رەندىلىگەن ھالەتتىكى، يەنى ياسالغان، مەبرىيەتۇن، ئىبرا دەيدۇ، يەنى ئۇنى ياسىدى، بېكاچ قىلدى دېگەنچۇ مەنىدە، تۈزىدى دېگەن. ئاندىن ئۇنىڭ كېيىن تۈپتۈز قىلىپ ياسالغان ئاش ئوققا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. ماڭغان تۆگە، شۇ ئۇرۇقلۇقتا مۇشۇدا ماڭىدۇ. بەلكى نېمىگە ئوخشاشتۇر؟ ئەۋتارغا ئوخشاشتۇر. نېمىگە؟ تارغا. يەنى ئوقيانىڭكى يىپى بارغۇ، تارا، يىپى دەيمىز. يىپىغا ئوخشاشتۇر. مۇنداق ئوقيانىڭ نېمىسى بولسا، ئارىنى ئاقتىمىز دەپ قىلغان. ئاشۇ يىپنىڭكى ئۆزىنى ۋەتەر دەيدۇ، ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ ئەۋتار. شۇ تۆگە بەلكى نېمە ئوخشاش دېدى بىرسى، مانا ئاشۇ كامالەتكە ئوخشاش بۇدۇق ئۇرۇق. مۇشتاق دېدى، بەلكى ئوققا ئوخشاش دېدى، بەلكى ئۇ ئىنچىكىلىكتە ئۇرۇقلۇقتا تارغا ئوخشاشتۇر. ئاي، تارغا ئوخشاش ئىنچىكە مۇشتاق بولۇپ قالدى، مەن مىنگەن نېمە؟ تۆگە. دەيدۇ. ئەمدى بۇ يەردە تۆگىنى ئاڭلىشىشنىڭ ئۆزى، ئاشۇ ئۇرۇق ماڭا ئۇرۇق بولۇپ كەتتى مۇشتاق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ يەنى ئاشۇ قانچىكى سەپەر قىلىپ مېڭىۋەرگەنچە، بىر نەرسىمۇ يېمەي، ئاشۇ داۋاملىق ئىشلىك مېڭىۋېرىپ، بۇ سەپەردە جىق قىلىپ، مەن مانداق ئادەم. مەن بىر يەردە تۇرۇپ قالغان ئادەم ئەمەس. مېنىڭ بارغان يېرىمچۇ ناھايىتى جىق. مەن جىق يەرنى كۆرگەن ئادەم. نېمىشقا؟ مەن مىنگەن ئات قاراپ بېقىڭلار، نېمە تۆگىگە. مەن ئاشۇنداق ئۇرۇق. ئۇرۇق بولغاندىن كېيىن بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ھەممە ئادەم سەپەرنى جىق قىلغانلىقىنى شۇ بىلدۈرىدۇ، دەيدۇ. ما يەردە ئەمدى بىرسى كامالەك، يەنە بىرسى ئوق، يەنە بىرسى تارا. ئۈچ نەرسىنىڭكى ئۆزى بىر يەرگە نېمە قىلدى؟ ئەكەلدى. ھەر بىرسى بىر-بىرسىگە نېمە؟ مۇناسىپ. مۇناسىپ دەيدۇ ئەمدى. مۇناسىپ دەيدۇ. ۋەينا ۋە مىنھا. ۋەينا ۋە ئۇ مۇرائاتۇن نەزىرنىڭكى قاتارىدىندۇر. ئانداق بىر كالامكى ئاتايدۇ ئۇ كالامنى ئۇلارنىڭ بەزىسى تەشابۇھۇل ئەتراپ دەپ ئاتايدىغان ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىمىزنىڭكى بەزىسى، يەنى تەشابۇھۇل ئەتراپ دەپ قويغان بىر گېپى باركەن. مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىمۇ بىز ھازىر دېگەن مۇرائاتۇن نازىرنىڭ قاتارىدىن ھېسابلىنىدۇ، دەيدۇ. يەنى ئەتراپ نېمە قىلغان؟ بىر-بىرسىگە ئوخشىشىپ قالغان. تەشابۇھ، شابەھە، يۇشابىھۇ مۇشابەھەتەن. تەشابۇھەن، مۇشابەھە نېمە؟ تەشابەھە يەتەشابەھۇ تەشابۇھەن دەيدۇ، ئوخشاپ قېلىش. بىر-بىرسىگە نېمە قىلىش؟ مۇشتەرەك مەنە بولغاندىكىن. يەنى بىر كالامنىڭ ئىچىدىكى بىر قانچە نەرسە كېرەكنىكى ئۆزىنىڭكى بىر-بىرسىگە ئوخشاپ قېلىش دەيدىغان بەزى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى، بەدىئىي ئۆلىمالىرىمىزنىڭكى، ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىمىزنىڭكى بەزى تەشابۇھۇل ئەتراپ دەيدىكەن، بۇمۇ مۇرائاتۇن نازىرنىڭكى قاتارىغا كىرىدۇ دەيدۇ. بۇ مۇرائاتۇن نازىر دېگەن قانداق گەپ دېسە، مانا بۇ ھېلىقى تەشابۇھۇل ئەتراپ دېگەن شۇكى تۈگىتىلگەي سۆزنى، يەنى بىر كالامنى، ئانداق بىر نېمەسى بىلەنكى مۇناسىپ كېلىدۇ بۇ كالام، ئۇ كالامنىڭكى بېشىغا مۇناسىپ كېلىدۇ مەنادا. بېشى بىلەن ئاخىرىدىكى كالامنىڭ ئۆزى، ئاۋۋالقى كالام بىلەن مۇناسىپ ھالەتتە نېمە قىلغان گەپ كەلگەن، تۈگىتىدىغان گەپكەن. يەنى بېشى ئاخىرىغا نېمە قىلىپ قالدى؟ ئوخشاپ قالدى. نېمىدە؟ لەۋزىدە ئەمەس، مەنىدە. دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى، لا تۇدرىكۇھۇل ئەبسار ۋە ھۇۋە يۇدرىكۇل ئەبسارە ۋە ھۇۋەل لەتىفۇل خەبىر دېگەن، مانا نېمە؟ ئاللانىڭ بۇ سۆزى بار. مانا لا تۇدرىكۇل ئەبسار ۋە ھۇۋە يۇدرىكۇل ئەبسار ۋە ھۇۋەل لەتىفۇل دېگەن ئاللانىڭكى بىر كالام. مۇشۇ كالامنىڭ ئىچىدە مانا ئەتراپلارنىڭكى بىر-بىرسى. ئەتراپ دېگەن مانا باش تەرىپى، مانا باش تەرىپىكى ئاخىرى. مەسىلەن، لا تۇدرىكۇل ئەبسار، مانا بۇ ئاللانىڭكى ئۆزىنى ھېچقانداق بىر كۆزچۇ تاپالمايدۇ. يەنى كۆز كۆرەلمەيدۇ. يەنى ئىنسانلارنىڭكى مەۋجۇدات، قالغان مەخلۇقات، مۇشۇ جانلىقلارنىڭكى كۆزى بۇ دۇنيادا ئۇ ئاللانى كۆرىدىغان ياكى تاپىدىغان ئۇنداق بىر سالاھىيىتىچۇ يوق. ۋە ھۇۋە يۇدرىكۇل ئەبسار. مانا بۇ ئاللا تائالا ئىنسانلارنىڭكى كۆزىنى ئاللا نېمە قىلىدۇ؟ بىلىپ تۇرىدۇ، تېپىپ تۇرىدۇ. كۆزى نېمە قاراۋاتىدۇ، نەگە قارىدى، ھەممە ئۇقىدۇ. ئۇ ئاللا مانا نازۇكتۇر، ھەر قانداق، يەنى لەتىپ، لەتىپتۇر. شۇنداق ئاللا تائالا ھەر قانداق شەيئىنىڭ ئۆزىنى خەۋەردارچۇ، بىلىپچۇ تۇرغۇچىدۇر، دەيدۇ. ئەمدى مۇشۇ يەردە باشتىكى ئايەت نېمە؟ لا تۇدرىكۇھۇل ئەبسار. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزىنى كۆزلەر تاپالمايدۇ دېدى. بۇ باش كالام. ئاخىرىدا لەتىپ دېدى. لەتىپ دېگەن نېمە؟ يەنى ئۇ نەرسىنىڭ ئۆزى ناھايىتى نازۇك، ئىنچىكە دېگەن نېمىنى بىلدۈرىدۇ. ئۇنداق بولغاندىكىن كالامنى تۈگىشىنى لەتىپ بىلەن تۈگەتتى. وهو يدرك الأبصار. مانا ئۇ زات كۆزنى نېمە قىلىدۇ؟ تاپىدۇ. مانا ئۇ زات كۆزلەرنى بىلىدۇ دېگەندىكىن، يەنى خەبىر دېگەندىكىن بىلىدۇ، تاپىدۇ دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ كۆزنى، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۇ زاتنىڭ ئۆزى ئۇ كۆزلەرنى ئۆزىنى خەۋەردار بولۇپ تۇرىدۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئەل خەبىر بىلەن نېمە قىلدى؟ ئۇنى تۈگەتتى. تۈگەتكەندىن كېيىن بۇنى بەزىلەر نېمە دەپتىكەن؟ بۇنى تەشابۇھۇل ئەتراف دەپتىكەن. بۇ مۇشۇ مۇرائەتۇن نەزىرنىڭ قاتارىدىنچۇ بولىدۇ دەيدۇ. بۇ يەنە قوشۇلىدۇ. شۇ مۇرائەتۇن نەزىر دېگەن ئاشۇ يۇقىرىقى گەپكە، يەنى الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان دېگەن ئايەتنىكى مانا مەزمۇنىچۇ، ئاشۇ مۇشۇ ئايەتنىكى ئاتىلىش نېمىسى ئاشۇنىڭغىچۇ كىرىدۇ. ئاشۇنىڭغا قوشۇلىدۇ. ئەينەن بولمىسىمۇ، مۇشۇنى نېمە قىلىمىز، ئۇنى قوشىمىز دەيدۇ ئەمدى. الشمس والقمر بحسبان. يەنى قۇياش ۋە ئاينىڭكى ئۆزى ھەر بىرى ئۆز دائىرىسىنىڭ ئىچىدە ناھايىتى نازۇكلۇق بىلەن نېمە قىلىدۇ؟ ھېسابلىنىپچۇ ماڭغۇچىدۇر. شۇنىڭدەك نەجم، يەنى نېمە؟ ئوتياش. شۇنىڭدەك دەرەخ. ھەر ئىككىلىسى نېمە قىلىدۇ؟ سەجدىچۇ قىلىدۇ بۇ ئىككىسى، دەپتۇ ئاللا تائالا. يەنى زېمىندا ئۆسۈۋاتقان ھەر قانداق ئۆسۈملۈك، نەجم دېگەن، يەنى بۇنىڭكى ھېلىقى نېمىسى يوق، ئۇنىڭكى ھولى، يەنى ئۇنىڭكى، مەسىلەن، دەرەخنىڭكىدەك، مەسىلەن، ئالما دەرىخى، ئۆرۈك دەرىخى دېگەندەك، ئۇنىڭكى ھېلىقى تۈپى يوق. تۈپى يوق، ئەمما ئۆزى يەرگە مۇشۇنداق، يۆگەي ئوتتەك مۇشۇنداق، شۇ نېمە ئۆسىدىغان، مۇشۇنداق يېشىللىق نەرسە كېرەكنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ نەجم دەيدۇ. نەجمە، شەجەر دېگەن نېمە؟ ئۇنىڭكى تۈپى بار، يەنى مۇنداق غول بار. غول بار، مۇنداق نېمە، ئېگىز ئۆسىدىغان نەرسە نېمە؟ ئۇ دەرەخ. بۇنى شەجەر دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەر شارى چىقىدىغان ھەر قانداق مۇشۇنداق ئۆسۈملۈكتىن ئۆسىدىغان نەرسە كېرەكتىن ئىبارەت بولغان ھەر نەرسە ئاللاغا نېمە قىلىپ تۇرىدۇ؟ سەجدە قىلىپچۇ تۇرىدۇ، دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ يەردە ئەششەمس ۋەل قەمەر، ئۇنىڭدىكى نەجم، شەجەردىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى بىر كالامنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ بۇ يەردە جۇغلىدى. جۇغلىغاندىن كېيىن، بۇمۇ مۇرائەتۇن نەزىر دېگەن گەپكە نېمە قىلىدۇ؟ ئۇنى قوشىمىز. ئەينەن شۇنداق بولمىسىمۇ، بۇنى قوشىمىز. چۈنكى ئەششەمس بىر نېمە ئۇ؟ مانا ئەششەمس قەمەر دېگەن بىزنىڭ خىيالىمىزدا دەرھال بۇ بىر-بىرسىگە نېمە قىلىدۇ؟ ئۇ تۇتۇشىدۇ. يەنى كېلىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، مانا ھولسىز، يەنى ئۇنى مۇنداق ئوتياش دېگەندىن كېيىن ئوتياش قارا دەرەخچۇ نېمىسى كېلىدۇ؟ بىزنىڭ كاللىمىزغىچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەنمۇ مۇرائەتۇن نەزىرنىڭ قاتارىغا بۇ نېمە قىلىمىز؟ ئۇنى كىرگۈزىمىز. دەيدۇ ئەمدى. ئۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ ئاشۇنىڭغىچۇ كىرگۈزىمىز. دەيدۇ ئەمدى. ۋە ئاتىلىدۇ ئاندىن كېيىن بۇنى ئىھامۇت تاناسۇب دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. نەھۋى ئۆلىما نېمە؟ ئىلىم بەدىئىي ئۆلىمانىڭ نەزىرىدە بىز ئەمدى مۇرائەتۇن نەزىرنىڭ ئىچىگە كىرگۈزسەكمۇ، لېكىن ئىلىم بەدىئىينىڭكى ئۆلىمانىڭ كۆز قارىشىچە بۇنى ئىھامۇت تاناسۇب. يەنى بىر كالامنىڭ ئىچىدىكى ھەر بىر پارچىنىڭكى بىر-بىرسىگە نېمە قىلغان، مۇناسىپ كېلىشىنى نېمە قىلىش، گۇمانلاندۇرۇش. ھەر بىرسى شۇڭا مانا ئايەتنىڭ ئۆزى ئۈچ، تۆت بىر كېپتۇ. كەلگەندىكى بۇ بىرسى مۇناسىپ ئوخشىمامدۇ دەيدىغان مۇشۇنداق گۇماننى قويىدۇ، تۇغدۇرۇپچۇ قويىدۇ. مۇشۇ شۇنداق دەپ نېمە قىلىمىز؟ ئاتايمىز دەيدۇ ئەمدى. ومنه الإرصاد، ويسميه بعضهم التسهيم، وهو أن يجعل قبل العجز من الفقرة أو البيت ما يدل عليه إذا عرف الراوي. ۋىنا شۇ مەنەۋىينىڭكى قاتارىدىندۇر. يەنى ئىلىم بەدىئىينىڭكى مەنەۋىي بولغانلىقىنىڭكى قاتاردىندۇر. ئىرساد. ئەرسەدە يۇرسىدۇ ئىرساد دەيدۇ. يىراقتىن مۇنداق قارىغانلىقنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەرسەد دەيدۇ. ئىرساد دەيدۇ. يىراقتىن مۇنداق كۆزىتىپ قارىغانلىقنىڭ ئۆزىنى. شۇڭا ما ئالەم بوشلۇقىدا ھېلىقى يۇلتۇزلارنى تەكشۈرۈپ قىلغان ئاشۇ جاينىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ رەسەتخانا دەيدۇ. رەسەت. ۋە ئاتىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئىرشادنىڭكى ئۆزىنى، ئەمدى ئاتايدۇ بۇ ئىرشادنى ئۇ ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىمىز بەزىسى تەسھىم دەپ ئاتايدىكەن. تەسھىم دەپ ئاتىغىنى شۇ ئىرشاد دەپ بىز ھازىر مانا دەۋاتقان ئىرشاد بىلەن نېمە ئوخشاش. بۇ ئىرشاد نېمە دېسە، بۇ ئىرشاد شۇكى قىلىنغاي، مانا ئاخىرقى قۇرۇغىنىڭكى ئالدىدا پىكىردىن. يەنى بىر بەيت، بىر نېمىدىن، سۆزدىن ياكى بەيتتىن. ئەمدى پىكرە دەپ كەلسە، ئەسلى مۇشۇ ئىنساننىڭكى ئەڭ، شۇ ئومۇرتقىنىڭكى ئەڭ ھېلىقى پەس تەرەپتىكى، مۇشۇ سۆڭگەچ تەرەپتىكى ئەڭ ئۇچىنى نېمە دەيدۇ، ئۇنى ئەڭ ئاخىرقى نەرسە پىكرەت دەيدۇ. شۇڭا ما ئومۇرتقا پىكرە دەپ نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئەمدى بۇ پىكرەت دېگىنى نورمال نېمىدە، نورمال گەپتە. شېئىر ئەمەس ياكى بەيت ئەمەس، بولمىغان نورمال گەپنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ، ئۇنى نەسر دەيدۇ ئەرەبچىدە. يەنى نېمە، مۇنداق شېئىردەك تىزىپ ئەكەلگەن ئەمەس. نورمالدا، مەسىلەن، كىتابنىڭكى، ھەر كىتابنىڭ بېشىدا يېزىلغان خۇتبە. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەسر دەپچۇ بۇدا دەيدۇ. ئۇنىڭكى نېمە، ئۇ نەسر دېگەندىن كېيىن نورمال ئاشۇنداق شېئىرغا ئوخشاپ قالىدىغان، شۇ قاپىيە جەھەت بىر-بىرسى كەلتۈرۈپ مۇشۇنداق قىلىدىغان، ئەمما شېئىردەك ئۇنداق ھېلىقى ۋەزنىسى بار شېئىرنىڭكى. شۇ شېئىرنىڭكى ھەر بىرسىدىكى، مەسىلەن، بىر قانچە نېمە بولىدۇ؟ بىر قېلىپ بولىدۇ. پائەلەن، مۇپائەلەن، ئىستەپئەلەن، مۇستەپئەلەن دەيدىغان مۇشۇنى چۈشۈرۈپ ئاندىن كېيىن بۇ گەپنىڭ ئۆزىنى ھېلىقى ئاشۇنى چۈشۈرىدۇ، ئۇنىڭدىن باشقا ئۇ مەنىسىگە رىئايە قىلىش كېرەك. مانا مۇشۇنداق بولسا ئۇنى شېئىر دەيمىز. ئۇنى ئۇنداق رىئايە قىلماي، ئۇنىڭكى ۋەزنىگە چۈشمەي، نورمال گەپ قىلدى، ئەمما ناھايىتى چىرايلىق. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنىڭكى ئۆزىنى بىر پارچە مۇنداق دېگەن گەپ پىكرەت دەيدۇ. ئەمدى بەيت دېگەنچۇ، شۇ ئوقۇلغان شېئىرنىڭكى ھەر بىر كۇپلېتنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ بىر بەيت. بىز ئۇيغۇر تىلىدا دەيمىز ئۇنى كۇپلېت چۇ دەيمىز. مانا بىر شېئىرنىڭكى ئۆزى ئىككى كۇپلېتتىن تەركىب تاپىدۇ. شۇنداققۇ، ئىككى كۇپلېت. يەنى ئىككى بەيتتىن تەركىب تاپىدۇ. ھەر بىرسى بىر ئۆي بولىدۇ، يەنە بىرسى بىر ئۆيدەك، دەرۋازىدەك بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ مانا بەيت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى نەسر ۋە شېئىرنىڭكى ئەڭ ئاخىرىدا دېگەن گەپ. نەسر ۋە شېئىرنىڭكى ئەڭ ئاخىرىغا، ئاخىرىنىڭكى ئالدىدا، ئاخىرىنىڭكى ئەڭ ئاخىرقىنىڭكى ئالدىدا ئانداق بىر نەرسىنى قىلىدۇكى، ئۇقتۇرىدۇ. شۇ نەرسە ئەڭ ئاخىرقى ئاش نەرسىنى ئۇقتۇرىدۇ، قاچانكى تونۇلسا رەۋىنى. رەۋى دېگەن گەپ، يەنى بىر كالامنىڭكى ئەڭ ئاخىرىدا دېيىلىدىغان ئەڭ ئاخىرقى ھەرپ نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ما شېئىرنىڭكى ئۆزىدە رەۋى چۇ دەيدۇ. مانا ئاش رەۋىنى تونۇغاندىن كېيىن، رەۋىنى تونۇسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ ئاخىرقى ھېلىقى قۇرۇقتا كەلگەندىكى ئالدىغا مانا مۇناسىپ بولغان ئاشۇنداق بىر نەرسە كەلتۈرگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدىكەن ئۇنى، ئۇنىچۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ ئىرسات دەيدىكەنمىز. يەنى ئاخىرقى نېمىسى بېشىغا مۇشۇنداق ئوخشاپ قالدى. بۇنى قارىتىپ تۇرۇپ مۇشۇنداق نېمە قىلدۇق؟ كەلتۈردۇقچۇ دەيدىكەنمىز. مانا ئاللا تائالانىڭكى «وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون» دېگەن، مانا ئاللانىڭ نېمىسى ئوخشاش، سۆزىگىچۇ ئوخشاش دەيدۇ ئەمدى. ئاللا تائالا ئىنسانلارغا زۇلۇم قىلىدىغانچۇ بولمىدى. يەنى ئاللا تائالا مانا بۇ ئىنسانلارغا بىكاردىن بىكار ئۇنى ئازابلايدىغان، ئۇنى خارلايدىغان، ئۇلارنىڭ ئۆزىنى مۇشۇنداق ھەق، مۇشۇنداق ھەر خىل قىيىنچىلىق، ئاپەتكە قويىدىغان بۇنداق بىر ئىشنىچۇ ئاللا ھەرگىزچۇ ئۇنى سەۋەبسىزچۇ قىلمايدۇ. ئۇنىچۇ ھەرگىزچۇ ئۇنداقچۇ قىلمايدۇ. ئاللا نېمە ئۇ؟ بۇنداق ئىشتىن ئاللا نېمە پاك. ئاللا نېمە ئادىل. ولكن كانوا أنفسهم يظلمون. ۋەلىكىن مانا بولدى، بۇ ئىنسانلار ئۆز نەپسىگە زۇلۇم قىلغان بولدى. يەنى ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلغانلىقتىن، شۇ سەۋەبتىن ئاندىكى مۇشۇنداق ئازاب-ئوقۇبەت، قىيىنچىلىق ئىشلارنىڭ ئۆزى مانا ئۇلارغا نېمە قىلىدۇ؟ كېلىدۇ، دېدى ئاللا تائالا. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ يەردىكى، ئۇنداق بولغان مۇشۇ يەردىكى، «وما كان الله ليظلمهم». ئاللا تائالا ئۇلارغا زۇلۇم قىلغانچۇ بولمىدى دېگەن ئايەتتە ليظلمهم. مانا بۇ ھەم دېگەندىن ليظلمهم. وما كان ليظلمهم. ھۇمنىڭكى ئالدىدا نېمە بار؟ مانا ھۇم دېگەن، مانا ئاخىرقى نېمە؟ ھەرپ. مانا ئاشۇ، مۇشۇ ئايەتنىڭكى دەيلى، ئەڭ ئاخىرى ھۇم. ھۇمنىڭكى ئالدىدا مانا زۇلۇم بار. مانا زۇلۇم بولغاندىن كېيىن ئۇنىڭكى يەنە ولكن كانوا أنفسهم. ولكن كانوا أنفسهم يظلمون. دېگەندىكىن ئۇنىڭ ئاخىرى ئا يەردە نۇن نېمە بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن مۇشۇ گەپنىڭ ئۆزىنى، مانا يەزلىمۇن دېگەن گەپنىڭ ئۆزىنى ئۇنىڭكى ئالدىدىكى ۋەلاكىن كانۇ ئەنفۇسەھۇم ۋەما كانۇ لىيەزلىمەھۇم. ھۇمنىڭكى ئالدىدا زۇلۇم دېگەن گەپ بىلەن ما زۇلۇم دېگەن گەپنىڭ ئىككىلىسى بىر-بىرسى نېمە قىلدى ئەنە؟ مانا ئاشۇنداق زۇلۇمدىن نېمە قىلغان نەرسىنى ئاشۇنداق نېمە قىلدى؟ تۈگەتتى. تۈگەتكەندىن كېيىن زۇلۇم ھەر ئىككىلىسى نېمە بار؟ ۋەما كاناللاھۇ لىيەزلىمەھۇم دېگەن، يەزلىمەھۇم، زەلەمە يەزلىمۇ. ئانىڭدا مانا يەزلىمۇن دەپچۇ بار. ئانىڭدا ھۇم بار، مىم بار، مانا نۇن بار. شۇنداق بولسا ئۇنىڭكى ئاخىرقى ھەرپى ئالدىنى زۇلۇم ئەنە. زۇلۇم بىر-بىرسىگە نېمە قىلدى ئەنە؟ ئوخشىدى. مانا مۇشۇنداق ئوخشىغانلىقى ئۆزىنى بىز نېمە دەيدىكەنمىز؟ ئىرسات دەيدىكەنمىز. ئۇنىڭكى بەزىلىرى، ئۆلىمالىرىمىزنىڭ بەزىسى ئۇنى تەسھىم دەپ ئاتايدىكەن دەيدۇ. مانا ئۇ شائىرنىڭكى سۆزى ئوخشاشكى، ئىزا لەم تەستەتى شەيئەن فەدەئھۇ ۋە جاۋىزھۇ ئىلا ما تەستەتىئۇ دەپتۇ. قاچانكى سەن قادىر بولالمىساڭ بىر ئىشقا، بىر ئىش كۈچۈڭ يەتمەپتۇ. يەتمىگەندىن كېيىن يەنە ھەپىلىشىپ يۈرمەيسەن، قانداق قىل ئۇنى تەرك ئەت. ئۇنىڭ ئۈچۈن قىلما. قىلماي، ۋە جاۋىزھۇ ئىلا ما تەستەتىئۇ. ۋە ئۆتۈپ كەتكىنسەن بۇ كۈچۈڭ يەتمىگەن ئىشتىن، كۈچۈڭ يەتكەن ئىشقا ئۆت. قالاپ تۇرۇپ، يەنە قىلامدىم دەپ قالاپ تۇرماي، كۈچۈڭ يەتكەن ئىشنىچۇ قىل. بۇ نېمە؟ ئىنساننىڭكى بىر نېمىسى ئۇ؟ ئەخلاقى. يەنى ما ئىشنى قىلامدىم دەپ كەچ ئۈسۈپ تۇرۇپ، ئاشۇ قىلىۋەرمەي، كۈچۈڭ يەتكەن ئىشنىچۇ قىلغىن. مۇشۇ نېمە قىپتۇ؟ كۈچۈڭ يەتكەن ئىشنى مۇشۇنداقچۇ قىلغىن دەپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئىزا لەم تەستەتى. قاچانكى سەن بىر ئىشقا نېمە قىلمىساڭ، كۈچۈڭچۇ يەتمىسە دېگەن مۇشۇ گەپ بولدى. ئەمدى بۇ يەردە، ئەمدى كۈچۈڭ يەتمىسە دېگەن گەپنىڭكى ئۆزىدىن، مانا، ئۇ كۈچۈڭ يەتمىسە، ئۇنى تەرك ئەت، يەنى كۈچۈڭ يەتمىسە دېگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۈچۈڭ يەتمىسە، ئۇنى ئۆتۈپ، سەن ئۇ ئىشنى كۈچۈڭ يېتىدىغان ئىشنىچۇ قىلغىن دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. يەنى كۈچۈڭ يەتسە دېگەن گەپنىڭ ئۆزىدىن، سەن كۈچۈڭ يەتمىسە بىر شەيئىگە ئۇنى تەرك ئەت، ئۇنى كۈچۈڭ يەتمىگەن نەرسىنىڭكى ئۆزىگە نېمە قىلغىن، ئۇنى ئۆتۈپ كەتكىن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى، يا بۇ يەردە، ئاشۇ يەردە ئىلا ما تەستەتىئۇ بىلەن ئىزا لەم تەستەتىئۇ ئىككىلىسىنىڭكى ئۆزى مانا ئىستەتائەت شەكلىدە نېمە قىلدى؟ بىر ھەرپنىڭكى ئۆزى بۇ يەردىچۇ ئوخشىغان بولدى. بۇنى ئەڭ ئاخىرى يەنە لەم تەستەتى دېگەن ئاخىرىنى، بېشىدىكى ئىزا لەم تەستەتى دېگەن گەپكە نېمە كەلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇناسىپچۇ كەلدى. كەلگەندىن كېيىن بۇ نېمە دەيدىكەنمىز؟ ئۇنى ئىرساتچۇ دەيدىكەنمىز. ۋەينا ئۇ مەنەۋىينىڭكى قاتارىدىندۇر مۇشاكەلەت. مۇشاكەلەت نېمە قاتارى بولىدىكەن؟ مانا مەنەۋىينىڭ قاتارىدىنچۇ بولىدىكەن. ئىلىم بەدىئىينىڭ مەنەۋىينىڭ قاتارى مۇشاكەلەت. شاكەلە يۇشاكىلۇ مۇشاكەلەتەن دەيدۇ، بىر-بىرسى ئوخشىشىپ قالغان. شەكىل جەھەتتە، زاھىرىي شەكىل جەھەتتە نېمە قىلىپ قالغان، ئۇنى ئوخشاپ قالغان دېگەن نېمە مەنىدە. ئۇ مۇشاكەلەت دەپ لۇغەت مەنىسىغۇ مۇشۇ ئىكەن. ئەمدى بۇنىڭكى ئىستىلاھ مەنىسى، يەنى ئىلىم بەدىئىينىڭكى، ئىلىم بەدىئىي ئۆلىمالىرىمىزنىڭ ئىستىلاھ نېمە دەيدۇ بۇنى دېسە، مانا بۇ مۇشاكەلەت دېگەن بىر شەيئىنى دېيىشتۇر، شۇ شەيئىنىڭكى غەيرىنىڭكى لەپزى بىلەن. يەنى بىر نەرسە دەيمىز، ئۇ نەرسىنىڭكى غەيرىنىڭ لەپزىسى بىلەن. يەنى بىر مەنىنىڭ ئۆزى دەيمىز، ئەمما بۇ مەنىنىڭ ئۆزى بىر لەپزىنى بىلدۈرىدۇ، ئۇنى قويۇپ، ئۇنىڭدىن باشقا، باشقا بىر لەپزىنى شۇ يەردە ئىشلىتىمىز. نېمىشقا؟ نېمىشقا ئۇنداق قىلىمىز؟ لىۋقۇئىھى فى سەھۋەتىھى دەيدۇ. نېمىشقا؟ شۇ ھېلىقى نەرسە، ھېلىقى نەرسە مانا كەلگەنلىك جەھىتىدىن ئاشۇ نېمىنىڭكى نېمىسىدە، شۇ غەيرىنىڭكى سۆھبىتىدە. ھېلىقى نەرسە ئاشۇ غەيرىنىڭكى كېلىدىغان ئورنى كېلىۋالغانلىقى ئۈچۈن، ھە، ما مەنىنىڭ ئۆزىنى ما لەپزى بىلەن ئەمەس، باشقا لەپزى بىلەن دەيمىز. چۈنكى باشقا لەپزىنىڭ ئۆزى باشقا يەردە نېمە قىلىپ قالدى، ئۇنىڭ ئورنىدا كېلىپ قالدى. ئۇنىڭ ئۈچۈن ھەمراھ بولۇپ كېلىپ قالدى. كېلىپ قالغاندىن كېيىن مۇشتاقچۇ دەيمىز، بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مۇشاكەلەت، ئوخشاپ قېلىش دەپ مۇشتاقچۇ دەيكەنمىز. بۇنداق بىر، مۇشۇنداق كېلىشنىڭ ئۆزى يا ئەمەلىيەتتە راست، ياكى نېمە؟ تەقدىرەن. يەنى ئاشتاق بولدى. ئەمەلىيەت بولمىسىمۇ بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى كۆڭلىمىزدە ئۇنى بولدى دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىمىز. مانا ئەۋۋالقىسى، يەنى ئەمەلىيەتتە بىر لەپزى، يەنە بىر مەنىنى يەنە بىر لەپزى بىلەن مۇشۇنداق كەلتۈرۈشىمىزنىڭ ئۆزى، يەنى ھەممە ئەمەلىيەتتە بولغىنى نېمە ئوخشايدۇ دېسە، مانا، شائىرنىڭكى، قالوا اقترح شيئا نجد لك طبخه، فقلت طبخوا لي جبة وقميصا دەپتۇ. دېدىلەر ئۇلار، سەن تەلەپ قىلغىنسەن، بىر شەيئىنى نېمە قىلغىن؟ تەلەپ قىلغىن. نجد لك طبخه. بىز، نۇجىد دېگەن ئاجادە يۇجىد، جەييىدتىن چىققان، ئەپئەلە يۇپئىلۇ بابىدىن نېمە قىلغان؟ چىققان نېمە ئۇ؟ بۇ مۇزارى، مۇتەكەللىم غەير. ئۇنداق بولغاندىكىن، سەن بىردە بىر شەينى ئىقتەرەھ، سەن بىزنى تەلەپ قىل. يەنى لەغمەنمۇ، پولۇمۇ. ئۇنداق قىلساڭ بىز، مانا ياخشى كۆرىمىز، بىز ساڭا شۇ نەرسىنى كېرەكنى پىشۇرۇشنى. بىز نېمە، ئەسلى كەسپىمىز ئاشپەز. ئاشپەز بولغان بىز نېمىنى تەلەپ قىلساڭ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا شۇ ئۇنى قىلىپ بېرىمىز ھازىر، مانا ھازىر بار ئاشخانىدا ياكى ئۆيدە دەپتۇ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە دېدىم دەيدۇ؟ دېدىم مەن، مانا نېمە دېدىم؟ پىشۇرۇپ بېرىڭلار ماڭا، نېمە بىلەن؟ جۈگە بىلەن كوينەكنى پىشۇرۇپ بېرىڭلار دېدىم دەيدۇ. ئەمدى بۇ يەردە مانا جۇببەتەن ۋە قەمىسەن. ئەمدى يۇقىرىدا، ھېلىقى، بۇ يەردە ئەمدى ماڭا ئۈچۈن كوينەك بىلەن جۈگىنى پىشۇرۇپ بېرىڭلار دېيىشنىڭ ئۆزى ئىتبەخۇ دېدى. شۇنداقمۇ؟ ئىتبەخۇ. ئىتبەخۇ دېيىشى نېمىشقا؟ ئىتبەخۇ، ئۇتبۇخۇ، ئۇنسۇرۇ. ئۇتبۇخۇ دېدى. ئۇتبۇخ، تەبەخە يەتبۇخۇ بولغان ئۇتبۇخ بولىدۇ. ئۇتبۇخ دېدى، يۇقىرىدا نېمە، يۇقىرىچۇ ئاشۇنداق گەپچۇ ئۆتكەن. نېمە دېدى؟ مەن تەبەخەھۇ دېگەن گەپچۇ ئۆتتى. يەنى پىشۇرۇشنى بىز چىرايلىق قىلىمىز دېگەندىن كېيىن، مەن مۇشۇ گەپكە مۇناسىپ بولغان بۇ گەپنى ئاندىن كېيىن ئىتبەخۇ دېيىشى، چۈنكى بۇنىڭكى ئالدىدا پىشۇرۇشنى چىرايلىق قىلىمىز دېگەن گەپ بولغاندىن كېيىن، بۇ يەردىكى ماڭا كوينەك بېرىڭلار، كوينەكچۇ ياساپ بېرىڭلار، تىكىپ بېرىڭلار دېگەن مەنىنىڭ ئورنىغا ئۇتبۇخۇ دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئىشلەتتى. ئىشلىتىشى، چۈنكى بۇنىڭكى ئالدىدا ئەنە بىز ياشاش، تاماق ئېتىشنى ناھايىتى ياخشى كۆرىمىز، ياخشى كۆرىمىز دېگەندىن كېيىن، مانا ئاشۇ مۇناسىۋەت بىلەن بۇ يەردە يېمەك، كىيىم-كېچەك بېرىڭلار دېگەننىڭكى ئورنىغا ئۇتبۇخۇ دېگەن لەۋزىنى نېمە قىلدى؟ ئىشلەتتى. ئەنە غەيرىي مەنىسى بىلەن نېمە قىلدى؟ ئىشلەتكەن بولسا، بۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مۇشاكىلەت. مۇشاكىلەت ئوخشىشىپ قالدى. چۈنكى ئايەت كەلگەندىن كېيىن مانا شۇ ھېلىقى، كوينەك بىلەن جۈگىنى ماڭا بېرىڭلار دېگەن گەپنىڭ ئۆزىنى ئانىغا نېمە قىلدى؟ ئانىغا ئوخشاپ قالدى دەيمىز، دەيدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەمەلىيەتتە بۇ راست. ئەمدى ئايەتتە، ماڭا جۇگا ۋە كوينەكنى پىشۇرۇپ بېرىڭلار دېگەن، يەنى تىكىپ بېرىڭلار يا بېرىڭلار دېگەن مەنىدە ئەمدى ئۇ. يەنە ئاللا تائالانىڭكى، تەئلەمۇ ما نەپسى ۋە لا ئەئلەمۇ ما فى نەپسىك دېگەن ئاللانىڭ سۆزىگە ئوخشاش. مانا، ئىسا ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. بىلىسىلەر، بىلىسەن، ئى ئاللا، ئانداق بىر نېمەسىگە مېنىڭ نەپسىم دېدى. يەنى مېنىڭكى نەپسىمدە، مېنىڭكى ئىچكى روھىيىتىمدە نېمە بولغان نەرسىنى قانداقكى زاھىرىنى بىلگەندەك، ئۇ نەرسىنى سەن نېمە قىلىسەن، كۆڭلۈمدە، ئويلاۋاتقان نەرسە ھەممىسى سەن بىلىسەن. ۋە بىلمەيمەن، ئانداق بىر نېمە سېنىڭكى نەپسىڭدە ئىدى. دېدى ئەمدى. يەنى سېنىڭ نەپسىڭدە بولغان نەرسىنى نېمە قىلمايمەن بۇ يەردە؟ بىلمەيمەن دېدى. ئەمدى بۇ يەردە نەپسى دېگەن نېمە دېگەن گەپ؟ نەپسى دېگەن، مانا بۇ بەدەندىن ۋە روھتىن تەركىب تاپقان ئۇ بەدەننىكى، يەنى ماددىنىڭكى مۇشۇ ئاساسنى ئاساس قىلغان نېمە ئۇ بىر نەرسە. ئۇ نېمە ئۇ بىر نەرسە بولۇپ، مانا شەھۋەت، مانا غەزەپ ۋە ھاكازا ھايۋانىيەت، قۇۋۋەتنى ئاساس قىلغان، ماددىنىڭكى تەرىپىنى ئاساس قىلغان تەرىپىنى نېمە دەيدۇ؟ نەپسى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللا تائالاغا نەپسى دەپ نېمە قىلدى؟ نېمە ئىسپات قىلدى. ئىسپات قىلغاننىڭكى ئۆزىدىن بۇ يەردە ئاللانىڭ نەپسى يوق. ئاللانىڭ نەپسى بولسا، مەسىلەن، يەيمەن، ئىچىمەن، ئوينايمەن، خوتۇن ئالىمەن، شەھۋەت قىلىمەن دېگەن گەپ چىقتى. لېكىن ئۇنىڭدا نېمە؟ ئاللا پاكىز. بۇ يەردە ئىسا ئەلەيھىسسالام، بۇ يەردە ما لا ئەئلەمۇ ما فى نەپسىك دېيىشى، چۈنكى بۇ گەپنىڭ بېشىدا تەئلەمۇ ما فى نەپسى دېگەن ما گەپكە شۇ يەردە، بۇ يەردە ئايەت مۇناسىپ قىلىپ قالغانلىقى ئۈچۈن شۇ نەپس دېگەن گەپنى نېمە قىلدى؟ ئىشلەتتى. بولمىسا ئۇ نېمە دېگەن گەپ بۇ يەردە؟ ئەسلى زات دېگەن گەپ. يەنى مەن سېنىڭكى، سەندىكى بولغان نەرسە مەن بىلمەيمەن. سېنىڭ زاتىڭدىكى، يەنى ئاللا ئۆزلىرىدىكى ۋۇجۇدلىرى، يا ۋۇجۇد دېسەممۇ، يەنى بار بولغان ۋۇجۇدلىرى بار. شۇ نەرسىگە مەن نېمە قىلمايمەن، ئۇنى بىلمەيمەن دېگەن نېمە بولىدۇ بۇ يەردە؟ بۇ گەپچۇ بولىدۇ ئەمدى. زات دېگەن گەپنى دېيىشنىڭ ئورنىغا نەپس دېگەن گەپنى دېدى. بۇ نېمىشقا؟ چۈنكى يۇقىرىدىكى گەپنىڭ ئۆزى نەپس دېگەن گەپچە دېيىلگەن ھەمراھ بولۇپ. بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئۇ يەنە بىر غەيرىي، يەنى زات دېگەن گەپنى مانا ئاشۇ نەپس دېگەن گەپ بىلەن نېمە قىلدى، ئۇنى دېدى. غەيرىي. شۇ ئورنىغا كەلگەنلىكى ئۈچۈن. ئىككىنچىسى، تەقدىرەن. تەھقىقەن ھازىر تۈگىدى. ما ئىككىنچىسى نېمە؟ تەقدىرەن. تەقدىرەن دەيدۇ. يەنى بىر لەپزىنىڭ ئۆزىنى يەنە بىر لەپزىنىڭكى، بىر مەنىنىڭكى ئۆزىنى يەنە بىر مەنىنى بىلدۈرىدىغان لەپزىنىڭ ئورنىدا نېمە قىلىمىز؟ ئىشلىتىمىز. ئىشلىتىشىمىز، چۈنكى شۇ لەپزىنىڭكى ئۆزى يۇقىرىدىچۇ كېلىپ قالغانلىقى ئۈچۈن. لەپزى ئۇنداق كىيىم-كېچەك ئوخشاش بولدى دەيدۇ. شۇنداق كېلىپ قالغانلىقى ئۈچۈن بۇ يا راست مانا ھازىرقىدەك ياكى تەقدىرەن. نېمە ئوخشايدۇ تەقدىرەن دېسە، مانا ئاللا تائالانىڭكى سىبغەتەللا. ۋە مەن ئەھسەنۇ مىنەللاھى سىبغەتەن لىقەۋمىن يۇئمىنۇن دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا مۇشۇ ئايەتتە ئاللانىڭكى نېمە قىلىشى؟ بويىشى دېگەن نېمە گەپ؟ بۇ يەردە ئاللانىڭكى بوياش، سەبەغە يەسبىغۇ سىبغە دەيدۇ. نېمە قىلدى؟ بىر نەرسىگە بوياپ، ئۇ نەرسە شۇ نەرسىگە ئەكەلگەننىڭ ئۆزى سىبغە دەيدۇ. سەبباغ، يەنى بويىچى دېگەنچۇ نېمە ئۇ گەپ. ئەمدى بۇ يەردە سىبغەتەللا دېگەن بۇ مەپئۇل مۇتلەق بولۇپ، ئۇنىڭكى ئالدىدىكى پېئىلنىڭكى ئۆزى نېمە؟ مەھزۇپ. يەنى بىز نېمە دېگەن گەپ بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئاللا تائالاغا نېمە قىلدۇق؟ ئىمانچۇ كەلتۈردۇق. نېمە قىلماقلىقى؟ مانا ئاللاغىچۇ ئىمانچۇ كەلتۈرمەكلىكى دېگەن نېمە گەپ. بۇ يەردە بىز ئاللاغا ئىمان كەلتۈردۇق، مانا ئاللانىڭكى سىبغە قىلغان جەھىتىدىن دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى ئاللانىڭ بويىغانلىق جەھىتىدىن دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى بىز ئاللاغا نېمە قىلدۇق؟ ئىمان كەلتۈردۇق. ئاللاغا ئىمان كەلتۈرۈشىمىزدە بىزنىڭكى پۈتكۈل ۋۇجۇدىمىزنى شىرك ۋە نىپاقتىن خالىي قىلىپ، بىزنى پاكىز ھالەتكە ئەكەلگەن ھالەتتە مۇشتاقچۇ ئاللاغا ئىمان ئېيتتۇق دېگەن گەپ. بۇ گەپنىڭ نېمىسىچۇ مۇشۇ. ئەمدى بۇ يەردە نېمە ئۈچۈن تەتھىراللا، يەنى ئاللانىڭكى ئۆزى بىزنى پاكلاش دېگەن بۇ يەردە بۇنى قىلىش ئۈچۈن ئىمان ئېيتتۇق دېگەن گەپنىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە ئۈچۈن تەتھىراللا دەپ سىبغەتەللا دەيدۇ؟ نېمە ئۈچۈن سىبغەتەللا دەيدۇ دېسە، بۇ سىبغەتەللا دېگەن مەسدەر مۇئەككەدتۇر. مۇئەككەدتۇر. مانا ئامەننا بىللاھىنى. بىز يۇقىرىدا ئايەتنىڭ ئۆزىدە بىز ئاللاغا ئىمان كەلتۈردۇق. ئىمان كەلتۈرۈشىمىز، بۇ ئىماننىڭ ئۆزى نېمە؟ مانا ئاللانىڭكى سىبغەت قىلغان شەكىلدە ئاشۇنداق نېمە قىلدۇق؟ ئىمانچۇ ئېيتتۇق دېگەن گەپ. يەنى ئاللانىڭكى ئىمان ئېيتتۇق دېگەن گەپ. شىرك ھەممە نەرسە بىز ئۇنى يوق قىلدۇق، بىز پاكىز بولدۇق دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن سىبغەتەللا شۇ ئالدىدىكى ئاشۇ پېئىلنىڭكى ئۆزى مەنە كۈچلەندۈرىدۇ. ئىمان ئېيتقاندىكى سىبغەتەللا دېگەن گەپ ئاللانى پاكلىغان دەرىجىدە. يەنى ئاللا بىزنى رەسمىي پاكىزلەپ، مۇشۇنداق قىلغان دەرىجىدە بىز ئاللاغا ئىمان ئېيتتۇق دېگەن نېمە گەپ. گەپ بولغاندىن كېيىن، يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ سىبغەتەللا تەتھىراللا دېگەنچۇ بولىدۇ. ئاللانىڭكى نېمە قىلىشى سىبغەتەللا دېگەن گەپ. ئاللانىڭكى بىزنى پاكلىشى. ئاللانىڭكى بىزنى شۇ ئىمان ئېيتىشىمىز ئارقىلىق بىزنى پاكلىش دەرىجىسىدە بىز ئاللاغا رەسمىي نېمە قىلدۇق؟ ئىمان ئېيتتۇق دېگەن نېمە ئۇ؟ گەپ. مۇشۇ گەپنىڭ ئورنىغا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە سىبغەتەللا ۋە مەن ئەھسەنۇ مىنەللاھى سىبغەتەن لىقەۋمىن يۇئمىنۇن دېگەن بۇ ئايەت نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئىمان نەپسلەرنى نېمە قىلىدۇ؟ پاكىزلەيدۇ. ئىمان نەپسنى نېمە قىلىدۇ؟ پاكىزلەيدۇ. نېمىدىن؟ شىرك، مۇشۇنداق نىپاق، ھەر خىل مانا ئاللاغا لايىق بولمىغان ئاشۇنداق ئېتىقادلارنىڭكى ھەممىسىدىن بۇ نېمە قىلىدۇ؟ ئىماننىڭ ئۆزى بۇنى چۇ پاكلايدۇ. پاكلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن پاكلايدۇ. شۇڭا بۇ يەردە سىبغەتەن تەتھىراللا دەپ نېمە قىلدۇق؟ بۇ يەردە مەنىچۇ ئېيتتۇق. نېمە ئۈچۈن؟ ئەسلى بۇ گەپ مۇنداق دېيىشى، ئاللا تائالانىڭكى ما گەپنىڭ ئۆزىدە مۇنداق دېيىشى دەيدۇ. ئەسلى بۇ گەپتە سىبغەتەللا دېگەن گەپنىڭكى سىبغە دەپ ئىشلىتىش تەرەپتە مۇنداق. قانداق دېسە، مانا، ناسارالار بىرتى ئۇلار چۆكتۈرتتى. ئۆزىنىڭكى بالىلىرىنى يېڭى تۇغۇلغان ۋاقتى ئۆزىدە بىر سۇدا، بىر سېرىق سۇدا نېمە قىلدى؟ چۆكتۈرتتى. چۆمدۈرتتى. چۆمدۈرۈپ ئاتايتتى. بۇنى نېمە دەيتتى؟ مەمۇدىيەت دەپچۇ ئاتايتتى. مانا، ھازىرقى خىرىستىيان دۇنيالىرىدا ئۆزىنىڭكى يېڭىدىن تۇغۇلغان بالىلىرىنىڭ ئۆزىنى قانداقكى بىز ئاشۇنداق سۈننەت قىلىپ، ئاشۇنداق يۇيۇپ تاراپ قىلغاندەك، مانا بۇلارنىڭكى ئېتىقادىدا ئۆزىنىڭكى بالىلىرىنىڭكى ئۆزىنى چېركاۋنىڭكى ئالدىدا، ئاشۇ يەردە بار. بۇنى ھەر بىر پوپنىڭ ئۆزى شۇ يەردە تۇتىدۇ. ئۇ بالىنى ئەكىرىپ شۇ يەرگە ئاپىرىپ، بىر سېرىق بىر سۇ بار. شۇغا ئاپىرىپ چۆكتۈرىدىغان گەپكەن. ھە، چۆكتۈرۈپ ئەمدى رەسمىي مەن خىرىستىيان بولدى. 100% ساپ خىرىستىيانچۇ بولدى. بىز بالىمىزنى ئەمدى سېرىق سۇ بىلەن نېمە قىلدۇق بۇنى؟ بويىدۇق. بويىغاندىن كېيىن شۇ ئارقىلىق بالىمىز ئەمدى خىرىستىيان بولدى دەيدىغان ئېتىقاد باركەن. يەنى ھازىرغا قەدەر شۇنداقچۇ قىلىدۇ. بۇنى ئاندىن كېيىن نېمە دەپ ئاتايدىكەن بۇنى؟ مەمۇدىيەت دەپ ئاتايدىكەن ئۆزى ئوتتۇرىسىدا. ۋوي، خەتمە قىلدى دېگەندەك بىزنىڭكى بالىلىرىمىزنىڭ ئۆزىنى بۇ مەمۇدىيەت قىلدۇق، مەمۇدىيەت قىلىمىز بالىلىرىمىزنى دەپ ئاتايدىكەن. ئۇنى دەيدۇ. بۇ گەپنى مۇنداق قىلىشقا سەۋەب. دەيدىلەر ئۇلار جەزمەن، مانا بۇ چۆكتۈرۈشنىڭ ئۆزى ئۇ بالىلارنى پاك قىلىشتۇر. خىرىستىيان دىنىنىڭكى، ئېتىقادىنىڭكى، غەيرىنىڭكى بولۇپ قېلىشتىن بالىنىڭ ئۆزى نېمە قىلدۇق، ئۇنى پاكىزلىدۇق دەپ مۇنداقچۇ ئاتايدىكەن. ئو، بالىنى چۆكتۈردۇق. ۋاي، ئەمدى رەسمىي خىرىستىيان بولدى، باشقا دىنسىز، باشقا دىنچى بولۇپ قالمىدى دەپ مۇشۇنداق دەيدىكەن. دېگەندىكى بۇ ئادەت شۇ. ئاشۇنداق بولغاندىكىن بۇنىڭ ئادىتى شۇنداق بولىدىكەن. شۇنىڭ بىلەن ئىبارەت كەلتۈردى. يەنى ئىبارەت كەلتۈرۈلدى. ئىبارەت كەلتۈردى ئاللا تائالا ئىمان بىللادىن سىبغەتەللا دېگەن گەپ بىلەن نېمە قىلدى؟ ئىمان كەلتۈردى. يەنى سىز ئاللاغا ئىمان ئېيتىپ، رەسمىي رەۋىشتە، رەسمىي ئېتىقاد قىلسىڭىز، سىزنىڭكى قانداقكى خىرىستىيانلار ئاشۇنداق ئېتىقاد، ئاشۇنداق قىلغاندەك، ئۇنىڭكى سۈيى ئۇنداق پاكىزلەپ ئۇنى ئاشۇنداق قىلغان بولسا، ما ئىماننىڭكى ئۆزى، ئاللاغا بولغان ئىماننىڭ ئۆزى سىزنى ئاشۇنداق شېرىك، ئاشۇنداق خىرىستىيان، يەھۇدىي ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل دىنسىزلارنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ مانا پاكىزلەيدۇ. دېگەن، مانا مۇشۇ گەپ بىلەن، مانا مۇشۇنداقچۇ نېمە قىلدى بۇنى، مۇشۇنداق نېمە قىلدى بۇنى، مانا ئىبارەت كەلتۈردى. كەلتۈرۈشكە سەۋەب بىلەن ئاش خىرىستىيانلارنىڭ ئاش دېۋاتقان ئىشىغا قارشى ئېلىشتۇرۇپ، شۇ دېۋاتقان ئىشى سىبغا، سىبغا دەيتتى بۇلار. شۇ بۇ يەردە ئاللا، يەنى ئىمان پاكلايدۇ، پاكلايدۇ دېگەن ئورنىغا سىبغا دېيىشتىكى سەۋەبچۇ شۇ. نېمىشقا؟ مۇشاكىل بولۇپ قالغانلار جەھىتىدىن مۇشۇ قەرىنە بىلەن. بىر نېمە قالدى بۇلار؟ ئوخشىشىپ قالدى. مانا، خىرىستىياننىڭكى نېمىگە، ما، ئىمان ئېيتىشنىڭ ئۆزى پاكلىغاندىكىن، ئۇ ئادەملەرنىڭ ئۆزى، سىبغىنىڭ ئۆزى، بالىنىڭكى، يەنى سۇغا پاكلاشنىڭ ئۆزى، ۋاي، بۇنى يامان ئىشتىن، ئەسكى ئىشتىن، شىركتىن، مانا ئۆزىنىڭ ئېتىقادىغا ئاساسەن، بۇنى پاكىزلايدۇ دېگەندىكىن، ما ئىماننىڭ ئۆزى پاكىزلىدى، شۇڭا بۇ جەھەتتە ئوخشاپ قالغان، شۇڭا بۇ يەردە ئاللا تائالا سىبغەتەللا ۋە مەن ئەھسەنۇ مىنەللاھى سىبغەتەن لىقەۋمىن يۇئمىنۇن دەپ مۇشۇنداق دېيىشكە سەۋەبچى مانا مۇشۇ دەيدۇ ئەمدى. ۋە مىنھۇل مۇزاۋەجەتۇ. ۋە شۇ مەنىۋىنىڭ قاتارىدىندۇر مۇزاۋەجەت. زەۋج دېگەن نېمە؟ جۈپ. زاۋەجە، يۇزاۋىجۇ جۈپلاشتى دېگەن نېمىدە؟ مەنىدە. نېمە بولىدۇ؟ مەنىدە جۈپ بولىدۇ. يەنى ئىككى نەرسە بىر يەرگە كەلگەن بولسا، مۇجاۋازەت. نېمە ئۇ؟ مۇزاۋەجەت. مۇزاۋەجەت يەنى جۈپلاشتى دېگەن نېمىدە؟ مەنىدە، لۇغەت مەنىسى. ئەمدى بۇنىڭكى مەنى، ئىلىم مەنىنىڭكى، ئىلىم بەدىئىنىڭ ئىستىلاھى نېمە بولسا، مانا ئۇ مۇزاۋەجەت دېگەن شۇكى ئارىلاشتۇرۇلغان ئىككى مەنىنىڭكى ئوتتۇرىسىنى بىر شەرتتە ۋە جازادا. شەرت ۋە جازادا ئىككى مەنىنىڭكى ئوتتۇرىسىنى بىر-بىر جۈپلاشتۇرۇپ ئەكېلىدىكەنمىز. ئەكەلسەك، ئۇ چاغدا نېمە بولىدىكەن بۇ؟ مۇجاۋازەت، جۈپلاشتۇردۇق دېگەنچۇ گەپ بولىدىكەن. مانا، ئىككى مەنىنىڭكى ئوتتۇرىسىنى مۇشتاقچۇ قىلىدىكەنمىز دەيدۇ ئەمدى. مانا شائىرنىڭ سۆزى ئوخشىغانكى، ئىزا ماناھا ناھى فەلەججە فىل ھەۋا، ئەزاخەت ئىلەل ۋاشى فەلەججە بىھال ھەجرۇ دەپتۇ. قاچانكى توسسا بىر توسقۇچى. مېنى ئەمدى، ۋاي، ئانىڭغا ئاشۇق قالدىم، مەن چىدىيالمىدىم دەپ مېنى نېمە قىلىپ قالسا، بىر ئادەم توسۇپ قالسا، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ فەلەججە بىھال ھەۋا. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مېنى ھاۋا، يەنى ئۇ خېنىمنىڭكى ئۆزىگە بولغان ئىشتىھانىڭ ئۆزى ماڭا نېمە قىلىۋالسا، چاپلىشىۋالسا. يەنى توسقانچە ئادەمنىڭ پسىخىك ئەھۋالى شۇ. بىر ئىشنى قىلما دېسە، ئاخىرى بەك تېخىمۇ قىلىپ بېرىدىغان گەپ. مۇشۇنداق قىلىپ قالسا قانداق قىلىدۇ ئاندىن كېيىن؟ ئەزاخەت ئىلەل ۋاشى دەيدۇ. مانا ماڭىدۇ بۇ خېنىم، بۇ ئايال سۇخەنچىلىك قىلىشقا ماڭىدۇ. ۋوي، مېنى مۇنداق قىلدى، ئانداق قىلدى، مېنى ئايالىم مۇنداق قىلدى، مېنىڭ كەينىمگە كىرىۋالدى، دەپ گەپ توشۇپ، مېنىڭ يامان گېپىمنى قىلىپ، مۇشتاقچۇ قىلىدۇ. قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن فەلەججە بىھەل ھەجرۇ. ئاندىن كېيىن ماڭا لازىم تۇتتى نېمە؟ تەرك ئېتىش. مەن ئۇنى قىلىۋاتىمەن، ئاندىن كېيىن ئۇنى شۇ تەرك ئېتىۋاتىمەن. يەنى مېنىڭ ئارقامدا يامان گەپ قىلىپ، مۇشۇنداق ۋەھشىي سۇخەنچى يا. ئۇنداق بولغاندىن كېيىن مېنىڭ ئارقامدا گەپ، ۋاي، ئۇنداق قىلىدىكەن، مۇنداق قىلىدىكەن دەپ، باشقا ئادەملەر مەن نېمە دېگەن، ئۇنى توسما، ۋاي، قىلما، بۇنىڭ بىلەن ئۇ توي قىلما، ئۇنىڭ بىلەن بىللە يۈرمە، ئۇ بۇ نېمە، ئۇ توغرا ئەمەس، ئاتا-ئانىسى ياخشى، ئۆزى ئوبدان ئەمەس دېگەنچە، مەن ئۇنىڭ تېخىمۇ ئاشۇقۇپ كېتىمەن. ئاشۇقۇپ كەتكەندىن كېيىن بۇلار ئارقىدا بېرىپ، ۋاي، مېنى ئانداق قىلىۋالدى، كەينىگە كىرىۋالدى، مۇنداق قىلىۋالدى، مۇنداق قىلدى دەيدۇ. ئاخىرى خەققە گەپ چۈشسە، مېنىڭ يامان گېپىم بولۇپ، ئاخىرى بۇنى تەرك ئېتىۋاتىمەن دەيدۇ. مۇشۇنداق قىلىۋاتىمەن مەن دەپتۇ. ئەمدى دېگەن بولسا، مانا، مۇشۇ يەردە ئەمدى، زاخەت، توۋلايدۇ، يەنى ئاڭلايدۇ. ساخ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ما يەردە ئەمدى بۇ ئادەم ئىككى نەرسىنىڭ ئوتتۇرىسىدا جۇغلىدى. يەنى بىر توسقۇچى ئادەمنىڭ ئۆزى نېمە قىلدى ئۇنى؟ مانا توسقان ئادەم توستى، يەنى ئۇنى قىلما دېگەن گەپ بىلەن، ئۇنىڭدىن كېيىن ئۇنى نېمە قىلىش؟ گەپ توشۇش. گەپ توشۇش ئۆزى. بۇ ئىككىلىسى شەرت ۋە جازادا نېمە قىلدى؟ ئۇ بولدى. فەلەججە بىھەل بەجەر، ئەساخەت ئىلەل ۋاھشى، فەلەججە بىھەل ھەجەر. ئۇنىڭدىن كېيىن ئىزا ماناھا ناھى، فەلەججە بىھەل ھەۋا دېگەن، مانا بۇ ئىككىلىسى ئۆزىدە قاچان بىر توسقۇچ توسسا، ئۇنىڭدىن كېيىن سۇخەنچىگە ماڭىدۇ. ئۇنىڭدىن كېيىن ماڭا ھەۋەس نېمە قىل لازىم تۇتىدۇ. تېخىمۇ ياخشى كۆرۈپ كېتىمەن. ئۇنىڭدىن كېيىن نېمە دېدى؟ ئاندىن كېيىن ھەجەر مېنى لازىم تۇتىدۇ دەپ، ئىككى نەرسىنىڭ ئۆزىنى، ئەنە، شەرت جازاغا ئوخشاش بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزىنى مۇشۇ بىر بەيتنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ بۇ يەردە جۇغلاپچۇ ئەكەلدى. مانا مۇشۇ نېمە دەيدىكەنمىز ئۇنى؟ مانا بۇنىڭكى ئۆزىنى مۇزاۋاجەت شۇ دەيدىكەنمىز، دەيدۇ ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.